ودا تلیاں ٹیکے اٹھدا ہاں۔ ودا تلیاں ٹیکے او بھیڑا اٹھدا ہاں تے ایہو سڄݨاں دا احسان اے۔ پیا سڄݨ مریندے سڄݨاں نوں، کیڑھا غیراں دا نقصان اے۔ او جیکوں خود وی سڄݨی سٹ ونڄن۔ او سٹ ونڄن تے کیڑھا غیراں تے الزام اے۔ توڑے روز رویندن قیصر نوں، ݙیندے دعاواں صبح تے شام اے۔ جناب قطار دی ذرا توجہ ہووے۔ عاشق آکھے محبوب کوں کیا آکھے، ذرا توجہ ہووے۔ دکھی دل کوں دلبر دکھاوݨ دا بھلا، پئی اے سانجھ مکدی مکاوݨ دا بھلا۔ میݙے دل کوں دلبر اڄݨ تیݙی تانگھ اے، رہاوݨ نئیں آندا رواوݨ دا بھلا۔ توجہ سائیں۔ جیڑھی کر ڳئے جانی جفا یاد راہسی، میݙے سر تے اونویں قضا یاد راہسی۔ غیراں دے پتھر میکوں یاد کینی، او تیں پھل جو مارے سدا یاد راہسی۔ تیرے نال اکا نہیں ٻولݨا وے، تیرے نال اکا نہیں ٻولݨا وے، تیرے نال اکا نہیں ٻولݨا۔ پراݨا بند یاد آ ڳیا، توجہ ہووے۔ کدی سانوں وی سڄݨ ملائے ہا چا، تیری کے ونڄݨے مجبوری۔ میݙی ڈھیر نہ کر مشہوری۔ اکا سڄݨ حیات دا اوڈھر کر کے، ڳل کر نئیں ملک دی پوری۔ پتہ ہے سائیں۔ جیویں تانگھ میکوں تیکوں تانگھ ہوندی، میݙے وانگ تیݙے سینے سانگ ہوندی۔ کوئی تیں وانگ تیکوں وی ملدا امیرا، تاں ظالم دی حالت میݙے وانگ ہوندی۔ ایہا سانول روز دعا منگداں، نہ دولت زر دنیا منگداں۔ جے بھر سڳدے در تیݙے تے، شبو 2 گز قبر دی جاہ منگداں۔ ہے بدنصیبی نہ ہمراز ملدے۔ توجہ سائیں۔ ہے بدنصیبی نہ ہمراز ملدے۔ کیکوں حال ݙیواں نہ دل ساز ملدے۔ کوئی قیصر مقدر دا ایݙا چکر ہے، جیکوں پیار کرنا او ٹھڳ باز ملدے۔ قطعہ عرض کر ݙیواں سائیں۔ عاشق اپݨے دوستاں کولوں آہدا رہ ڳئے کہ میکوں اپݨا محبوب منا ݙیو، نہیں منیا۔ عاشق خدا دے ول تھی کے نماز پڑھݨا شروع کر ݙتا۔ سڄݨ پچھݨا چاہندن کہ اے ݙسا، اساں تاں تیرا مسجد ویندا نہ ݙٹھا، تے توں کیویں؟ سائیں آہدے، اپݨے تسبیح دے لوٹے کݙݨ دے چاتے۔ سڑ جوش جوبن سواہ تھی ڳیا ہے، کیا تھیوݨا ہا تے کیا تھی ڳیا ہے۔ اے اوندے دا تسبیح تے لوٹا سنبھالم، جݙݨ دا سڄݨ بے وفا تھی ڳیا ہے۔ سوہݨے دی ڳالھ آ ڳئی۔ رب دے ناں تے پیار ݙے چا۔ محبوب کوں آکھے سائیں عاشق پیار ݙے، آکھے پیسے دی ضرورت ہے۔ تے محبوب عاشق کیا آکھیا اڳوں کہ جیڑھی شے میݙے کول ہے میں ݙینا، کیڑھی شے ہے؟ ذرا سوچو۔ رب دے ناں تے پیار ݙے چا تے موڈ وی خوشگوار ݙے چا۔ بے سدھی قیصر کوں ویڑھ ڳئی اے، او نقد کوئی نہیں ادھار ݙے چا۔ توجہ سائیں۔ اے روز محشر حساب تھیسن۔ توجہ۔ اے روز محشر حساب تھیسن تے پیش رب دے جناب تھیسن۔ جے ایویں نفرت کریندے رہ ڳئے، اے سوہݨے بالکل خراب تھیسن۔ کرتے سے ݙو چار فرمائشی۔ کوڑے کوں سونا بݨیندے اساں ہیں، زمین توں فلک تئیں پچیندے اساں ہیں۔ اوہے سوہݨے قیصر نی سݨدے اساݙی، جنہاں کوں الاوݨ سکھیندے اساں ہیں۔ سوہݨے بالکل نواب تھی ڳئن، مغز کر کر خراب تھی ڳئن۔ منڈھوں نی قیصر اے سݨدے عرضی، اے ساݙے کیتے عذاب تھی ڳئن۔ آخری قطعہ پیش کرݨا سائیں۔ تے ساݙے کوٹھے تے کاں وی کوئی نہیں۔ ݙیہدا وی اس دے غلام رہ آئے، سکون کردے حرام رہ آئے۔ کل تاں ڳئے ہیں نسی سنڄاتا، او گھنٹہ کردے سلام رہ آئے۔ آخری قطعہ جناب۔ سوہݨے ساکوں عذاب ݙیندن، درد وی بے حساب ݙیندن۔ کمی سمجھ کے جھڑکا ݙیندن تے جیویں جھڑکا نواب ݙیندن۔ اے بے وفا وفا نہ کریں۔ آخری ڳالھ آکھݨا چاہنا، کہیں کیتے دل صفا نہ کریں، میݙے کیتے۔ مگر التجا کریندے قیصر، اے ظلم کہیں تے ولا نہ کریں۔